دروت و درہبات، شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات۔ شرپنداں، ما مرچی گپ جنیں بلوچی زبان ءِ مزن نامیں شاعر، نبشتہ کار، پٹ و پولکار کہ ہمے زوتاں بیران بوتگ، واجہ عابد آسکانی ءِ باروا۔ جی ہو، واجہ عابد آسکانی ءِ بندری نام واجہ عبدالکریم بوتگ۔ و استاد عابد آسکانی 956 ءَ ماں سندھ ءَ کلرشاک اوت عیسیٰ ءِ میتگ ءَ ودی بوتگ۔ بنگیجی آئی ءِ کہ وانگ و زانگ ءِ کہ ما گپ ءَ کنیں، گڑا داں پنچ درجہ ءَ ہمودی پرائمری اسکول ءَ آ وانیت و دیمترا چہ ہما میتگ ءَ 15 میل دور ٹنڈو اللہ یار ءَ آئی ءِ وانگ پدا دیما برجاہ بیت۔ واجہ عابد آسکانی وتی دنیاوی تعلیم ءَ ہمدا کوتاہ داریت، مہتل داریت و ٹنڈو آدم ءِ یک مدرسہ ءَ، آئی گوشنت جامع مدینۃ العلوم ءَ داخل بیت پہ دیمتری وانگ ءِ ہاترا۔ و ہمدا 3 سال وانیت۔ رندا کراچی ءَ مدرسہ مظہر العلوم ءَ درجہ رابعہ ءَ وتی وانگ ءَ بندات کنت، بلے دستار بندی ءَ پشت کپیت۔ 979 ءَ میٹرک کنت و 982 ءَ چہ فیڈرل گورنمنٹ اردو کالج ءَ انٹر کنت و پدا 1986 ءَ ہمے دربرجاہ ءَ چہ وتی گریجویشن ءَ مکمل کنت۔ رندا ایل ایل بی ءِ وانگ ءَ، بزاں وکالت ءِ وانگ ءِ ہاترا آ دزگٹ بیت۔ اولی سال ءَ وانیت و پدا دومی کہ سال بیت، چہ اے نیت ءَ دزکش بیت، بزاں آ وتی ہما کہ نیت بی وانگ ءِ ایل ایل بی ءِ، آئی ءَ دزکش بیت و آ دنیاوی تعلیم ءِ نیمگ ءَ آئی ءِ دلگوش گیشتر بیت۔ واجہ عابد آسکانی دینی، آئی ءِ تعلیم داں شرح جامی انت و 4 و 5 سال ءَ پد استاد بزاں واجہ عابد آسکانی سند ءَ گیپت۔ شاعری ءِ بندات ءَ 972 ءَ چہ فارسی شاعری ءَ عبدالکریم عابد ءِ نام ءِ سرا کنت۔ بزاں آ زمانگ ءَ وتی نام عبدالکریم، آئی کہ بنکی نام انت و آئی پن نام ہما زمانگ ءَ عابد بیت۔ و کش و گورا اردو شاعری ءِ نیمگ ءَ ہم وتی ہیالانی بورا تاچیت۔ ہما زمانگ کہ فارسی شاعری کنت، بنداتی زمانگ کہ نوشتہ کنگ ءَ اردو شاعری ہم نوشتہ کنت۔ 975 ءِ زمانگ ءَ عابد آسکانی ءِ پن نام ءَ بلوچی شاعری ءِ نیمگ ءَ وتی گاماں ایر کنت۔ بزاں عابد آسکانی ءِ نام ءَ بلوچی شاعری ءِ پڑ ءَ کیت و رندا فارسی و اردو شاعری ءَ یک کرا کنت۔ اگاں ما اے زمانگ ءِ گپ ءَ کہ جنیں، گڑا اے ہمے زمانگ انت کہ واجہ عابد آسکانی کراچی بندن ءَ لیبر یونین ءَ کارا بیت۔ اے یونین ءِ کارمستر کامریڈ رحمت بلوچ ات۔ و اے یونین ءِ کارگس، اگہ شمارا یات بی، اے کے ایم سی بلڈنگ لی مارکیٹ ءَ ات۔ کہ پدا اے تاکبند بہارگاہ ءِ کارگس ءِ نام ءَ سک باز نامدار ات، کوٹی نمبر 53، کہ ہرچ لبزانتے، ہرچ نبشتہ کارے کہ کراچی ءَ سرکپت، آئی ءَ کوٹی نمبر 53 الم ءَ دیستگ کہ آ ہما لی مارکیٹ ءَ ات۔ یونین ءِ بنجاہی کارگس ءَ ابید اے بلوچی زبان و ادب ءِ یک بنجلے زانگ بوتگ ات، انچو کہ ما پیسرا گوشت کہ ایشی ءِ تہا نبشتہ کار، شاعر، لبزانت، گوشندہ، ہرچی کہ لبزانک و علم ءَ و ازم ءَ گوں آنی سیادی بوتگ، اے کارگس ءَ اتکگ۔ ہمے کارگس ءَ چہ استاد ءَ بہارگاہ نامیں تاکبندے شنگ کتگ ات کہ پریں 3 سال ءَ پد ماں پدی بہارگاہ چاپ و شنگ بوتگ ات۔ گڈسرا مالی نگیگیانی سوب ءَ گڑا اے 991 ءَ بند بیت، بہارگاہ۔ 980 ءَ استاد عابد آسکانی، مولانا خیر محمد ندوی ءِ گوشگ ءِ پدا، آئی ءِ بلوچی کہ مہتاکیں سوگات ءِ کاراں بے مز و بے مزا گوں آئی ءَ ہمکار بیت۔ بزاں انچو آ پہ ادب ءِ خدمت ءَ و ہزمت ءَ اے کاراں کنان بیت۔ بلے شرط ءَ اے ایر کنت کہ منی نام ءَ کمکاری ءِ کہ ہما لڑ ایں، آئی ءِ توکا منی نام ءَ ہوار کنگ بہ بیت۔ چندے وہد انچوش بی، بلے پدا واجہ مولانا خیر محمد ندوی کمکار ءِ جاہ ءَ استاد ءِ نام ءَ، بزاں واجہ عابد آسکانی ءِ نام ءَ ہمے لڑ ءَ ہوار کنت، کیونکہ ہمے شونکاری مجلس ءَ۔ استاد ءَ بزاں عابد آسکانی ءَ تاں 2 سال ءَ آ سوگات ءِ کمکار بیت، آئی سوگات ءِ کمکاری ءَ کنت۔ بلوچی زبان ءِ کہ اولی ہما ڈکشنری ایں، بزانت بلد ایں، سید گنج، کہ آ سید گنج ءِ کتگیں، سید ہاشمی ءِ کتگیں کار ایں۔ ہمے بلد، سید گنج ءِ ارتشاری کار ءَ گیشتر کتابت ہم ہمے کوٹی نمبر 53 کہ لی مارکیٹ ءَ ما گوشتگ ات، بندات آئی ءِ بنجل ہمدا بیت و سید گنج ءِ کار، گیشتری کار ہمدا بنت۔ واجہ عابد ءِ اولی کتاب کہ چوشیں شوم و 16 باز نامدار بوتہ، 2002 ءَ چہ بہارگاہ چاپ و شنگ ءَ دیما کیت، چاپ و شنگ بی کہ اے بچکندی شعری دپترے بی۔ رندا اے درد نہ بریت، بزاں اے درچ انچو دیما روان کنت و عابد آسکانی ءِ ایدگہ کتاب کانت و یکشلا روان کنت و چاپ بوان کنت، چاپ بوان کنت و داں اے وہدا واجہ عابد آسکانی ءِ 20 کتاب چاپ و شنگ بوتگ کہ آئی ءِ تہا آئی ءِ تژن و بچکندانی کلیات ہم ہواریں کہ ہمے زوتاں چہ روبرکتی بلوچستان ءَ ربیدان چاپ و شنگ ءِ نیمگ ءَ چاپ و شنگ بوتگ۔ و آ دگہ بازیں کتاباں کہ پہ چاپ و شنگی ءَ مہتل انت پہ چاپ۔ واجہ عابد آسکانی سک دیریں نادراہ بوتگ، بلے وت ءَ محکم داشتگ۔ پہ علاج ءَ باز رندا کراچی ءَ اتکگ و پدا وتی ملک ءِ دمگ ءَ بزاں روبرکتی بلوچستان ءَ ایران ءَ شتگ و اے بری کہ طبیعتی یکدم ناساز بیت و آ کہ کراچی ءَ گڑا آئی ءِ لوگ ءِ مردم آئی ءَ زورنت و یک برے آئی ءَ براں زاہدان ءِ ابن ابی طالب اسپتال ءَ داخل کننت۔ اودا ٹیسٹ ءِ تہا دماغی ٹیومر ظاہر بی، ٹیومر ظاہر بی کہ شہ سر کشتگ و اسپتال ءَ اودا علاج ءِ کہ ہما آسراتی ایں، نہ بوگ ءِ سبب ءَ ڈاکٹراں واجہ عابد آسکانی ءَ را رضا دات و تہران ءَ علاج ءَ برگ ءِ آہاناں سکین دات کہ تہران ءَ علاج ءِ ہاترا برگ بہ بیت۔ شور و سلاہ ءَ پد واجہ عابد آسکانی کراچی ءَ آرگ بیت و ادا ماں آغا خان اسپتال ءَ داخل کنگ بیت پہ علاج ءِ ہاترا، ہمے کہ برین ٹیومر ایں آئی ءِ، لوٹنت کہ ایشی ءِ علاج بہ بیت۔ ہمدا مکمل آئی ءِ چیک اپ ءَ پد زانگ بیت کہ ٹیومر فورتھ اسٹیج ءَ سر انت، بزاں وتی گڈی ہما کہ کنڈگیں اودا اتکگ و رستگ۔ ڈاکٹراں مکمل ناامیدی ظاہر کتگ۔ اے درمیان ءَ واجہ عابد آسکانی ءَ داں یکوئی، آئی ءِ جند واجہ عابد آسکانی کومہ ءَ بی، بزاں ہوش ءَ نہ بی۔ گڈسرا بلوچی زبان ءِ اے مزن نامیں ہزمتکار، دل پہکیں ہزمتکار، شاعر، نبشتہ کار، 26 اگست 2024 ءَ چرے کوڑہیں دنیا ءَ میارانی چادر ءَ چنڈیت و دگہ دنیایے ءَ روت۔ پاکیں ہاوند واجہ عابد آسکانی ءَ بہشت ہنکین۔ شرپنداں، اے نبشتانک و اے پٹ و پول میر ساگر رحمان ءِ۔ History maker Balochi.